جیڑھی نہ انٹری کیتی ڳئی ہے، نہ کوئی پتہ لڳے، 15 منٹاں دے وچ میکوں پتہ لڳے تہاݙی مسلم لیگ نون دی ٹکٹ آ۔ ایندے نال جو تعاون کیتے، او رانا صاحب دا، او ٻہوں مشکور ہاں میں۔ کوئی جو قرض ہن رانے صاحب دے یا مسلم لیگ دے اتے ساݙے احسان ہن، او انہاں لہا ݙتے ہن۔ باقی ملک محمود اختر وسوان صاحب، میں اتنا آکھساں کہ میں خاندانی بندہ اور اے احسان انہیں دا یاد رکھساں۔ میں ایم پی اے نہ ہوساں، محمود اختر وسوان ایم پی اے۔ Very good, very good. موقع انشاءاللہ تساں ساکوں بݨاؤ، دن رات تہاݙی خدمت کریسوں، جھوٹ فریب کوئی نہیں۔ میں اے تہاکوں آکھساں کہ میں ہک تاں بدلہ گھنݨ والا کوئی نہیں کہیں کول۔ خدمت اگر میں کر گھناں تاں میکوں رات دی نندر سکون دی آندی وے۔ اور میں جیڑھا آیاں، میں ہک جذبے دے تحت آیاں کہ اتھاں ظلمات ݙیکھ تے، اتھاں معاشرہ تباہ تھیا ہویا ݙیکھ کے، میں حتی الوسع اگر میں ظلم دا ہتھ کٹ نہ سڳیم تاں میں رکیساں ضرور۔ میں کݙاہیں کہیں غریب دے، کہیں شہری دے حقوق اوندے پامال تھیوݨ دے اتے میں کݙاہیں نہ کمپرومائز کریساں، شہر والے میری ڳالھ سݨ گھنو۔ اوندا اے کہ رانا محمد قاسم لون صاحب دا کامیاب تھیوݨا، اساں ݙوہیں، بی بی صاحبہ دا بندے وی ہن، اساں ݙوہیں نووارد ہیں۔ انہیں دی سرپرستی، رانے صاحب دا کامیاب تھیوݨا، او خدا نہ خواستہ او ایویں آکھو ساݙے پر کٹیج ویسن۔ اساں اے پیر آسوں۔ تساں پورے پینل کوں کامیاب کرو۔ میں جیڑھی سن دے وچ، عمر دے وچ آیاں،